la séance on va voir la différence entre deux MNT, le SRTM et Aster. On voit la différence au niveau du Wettinja, اللي هو يربط Wettinja يربط ما بين le lac de Bizerte et قرعة أشكل. Donc le lac de Bizerte et قرعة أشكل يربط ما بيناتهم Wettinja. Bien. خلال الديفيرونس ما بين لي دو ام ان تي باش نلاحظوا الفوارق ما بيناتهم. الفوارق انا وخير وانا اللي لو بلو فيابل. باش نشوفوا en même temps زاد on va importer un nouveau MNT خاطر بالنسبه لجلوبال ميبر فيه جوج انواع برك هو الاس ار تي ام والاستر. باش نجيبوا ان نوفو MNT اللي هو تري فيابل اوسي من سيت اسمه الوس. نحاولوا نشوفوا لا ديفيرونس entre les trois. Bien. Alors tout d'abord, on va commencer avec ce qui est disponible sur le site interne. Alors, je vais le MNT. Premier MNT. On a بدلت من match 19 وليد 21 avec la version 21. Donc, premier MNT Aster. Le deuxième MNT. Le SRTM. Voilà. Alors, donc, le shader le shader 3 que j'ai créé avec Atlas Shader. Alors, avant de نوريكم الديفيرونس ما بين الاثنين حبيت نوريكم alors لهذا نجم نحي الظل نحي الستومباج. دونك يجي ننزل على هذايا دونك يطلع لي من غير ظل من غير ستومباج. كما نجم نخلي الاستومباج كوم سا ونبدل. هو شنو الظل؟ الظل هو سي بارابور للشمس. بارابور للشمس دونك الغلياف العكس نتاع الشمس. دونك جو بو شونجي لا بوزيسيون de la lumière. دونك كانت lumière من الاول تجي من الكوتي من الفوق à droite تردها du haut à gauche par exemple. دونك كل ما نبدل كل ما الظل يتغير. كل ما نبعد bien sûr كل ما تولي plus sombre. Donc l'idéal نخليها à cette position كما هو. إذا كان حاب نحطها par défaut يسوفي نكليكي على هذايا restore default نحط apply. اوكي باهي. alors نحب تويكا par exemple قبل ما نبين الفوارق زاده هنا je vais changer les couleurs sans contenu. نحب انا نعمل دي كلاس. دونك نمشيو للشيدر نخدمو به par exemple باش نخدمو احنا بالتيست هذا تيست 3 نحطو edit ولهنا في عوض نحط alors je décoche cette option نحط blend نحط ok apply bien sûr لازم يرجع تيست 3. voilà. donc لهنا تلاحظوا اللي الكونفيغوراسيون دي كولور تبدلت. alors نرجعها كما كانت نمشي edit ونرجعها blend color between illustration slow. ok apply ok. alors الخاصية من تاع MNT qu'on peut connaître directement l'altitude. je vais commencer par l'aster. alors quand je déplace le curseur je peux déduire ou bien je peux connaître directement l'altitude. alors on va commencer par le lac de Bizerte. alors je peux voir les deux. alors نمشي في اللك de Bizerte نحط curseur نلقى هنا 0 mètre. donc au niveau du lac de Bizerte c'est 0 mètre. ça paraît logique. niveau نتاع البحر c'est 0 mètre.
هذا بالنسبه للاستاغ. اذا كان باش نجيبوا القرعه اشكل باش نلقى النيفو نتاع البحر قداش 9 متر. 9 متر. الوغ سا باغي ايلوجيك باش بعيد ياسر الفرق. وإحنا نعرفوا تويكا خاطر لازمنا نعرفوا الكونتكست ناتوريل وايدغولوجيك نتاع الجبل نتاع واد تينجا اللي هو يربط ما بين قرعة اشكل ولاك دو بيزاخت. الوغ في ليتا ناتوريل قبل ما يصير تدخل الانسان كان في الصيف لو بروفونون دو لا مير سورون ديفيرسي في وسط القرعه ابارتيغ دو واد تينجا. وفي الشتاء وقت اللي يكثر الماء اللي جاي من الوديان يصير العكس. يعني واد قرعه اشكل مياه وقرعه اشكل تولي تمشي للاك دو بيزاخت. يعني يلزمهم يكونوا ابوبخي فرد نيفو يعني لي دو 0 متر والا تولي قرعه اشكل اقل. بوغ لو مومون قرعه اشكل الالتيتود نتاعها اقل. اور لهنا قداش الى فيش 9 متر سو كي نورمال. الوغ كان نمشي لاس ار تي ام دونك الاس ار تي ام باش نلقى لهنا الالتيتود 0 ولهنا الالتيتود موان 6. واضح؟ الوغ شنو هي مشكلته لامانتي؟ لامانتي ما يقيسليش بالكدا البروفوندور، يقيس الالتيتود مي لا بروفوندور لا. الباتيمتري لا ما يقيسهاش كوم يلفو خاطر الباتيمتري يلزم ان اوتر موديل دامانتي. باهي دونك لهنا اذا كان نحب نعرف نعمل اون كوب توبوغرافيك اونتر لي دو دونك il suffit نجي لهنا انا نحط بات بروفايل ننزل على هذه نعمل ان بروميير بوين هنا نجي لهنا à ce niveau كليك دروا دونك يطلع لي l'altitude. دونك لهنا l'altitude دونك il suffit de déplacer باش يجي الكرسور فما كروا تجي. دونك لهنا on est au niveau de lac du Bizet. Donc là, c'est 0 mètre. Alors, on va bien sûr mettre en altitude شوية. بعد à ce niveau باش نلقى رواحنا في niveau moins 6 et moins 5. Oui. Donc je vais faire la même chose, je vais garder la ligne ونحط أستر والناحية هذيا. Donc لهنا تلاحظوا اللي تغيرت. Bien. Donc هذا الفرق ما بين les deux ما نجمش نقول لكم انا وخير، لكن هكا تلاحظوا اللي بالنسبه للاستار الحكايه هذه عامل غلطه في التقدير نتاع الالتيتود بتاتر. امبورتي امنتي ابارتيغ دان سيت. الوغ نمشي لسيت اسمه الوس ديجيتال جلوبال ديجيتال سيرفيس موديل. هذا كيما اليو اس جي اس سيت جابوني. دونك ننزل عليه باش يعطينا une carte qui va nous permettre de télécharger un MNT. Alors MNT هذايا résolution تاعو 30 متر اسمه ALOS Global Digital Surface Model. Alors l'abréviation ou bien le raccourci c'est ALOS World 3D. Alors باش نجمو نتيليشارجيو l'MNT يلزمنا on doit faire un compte. Donc pour faire un compte نمشيو ل download. Alors, on va faire un compte. Donc, c'est très simple. بما اني انا عندي un compte من قبل. Donc, comme ça. وتحط له agree وتحط input. Donc, clique هكا. Donc, جيك les données وحط لك send mail. بعث لك هو ان بروميير ايميل تمشي انت للميل نتاعك. الوغ في الايميل شنو باش تلقى؟ بعث لك ديجا ان ميل تمشي لهنا وتحط له هذايا pour activer l'enregistrement. دونك لهنا يعاود تقول له confirm registration. Alors deuxième mail هو اللي باش نجم تدخل بيه ديريكتومون على الكونت. فوالا. دونك بالعمل هذه تصير كل ما تجي تيليشارجي.
دونك يعطيك الكارت تاع سيرفاس تيريستر. دونك تمشي للزون نتاعك باش تلقاهم دي سيلول. دونك السيلول نتاعنا لهنا. دونك هذه سيلول 5 1 باي 1 هاك. دونك انا البارتي نتاعي لهنا. تجيك لهنا وتحط داونلود. يجيك ديريكتومون لهنا. بما اني انا سجلتها من قبل لك على جات 1. دونك تستناها. اون فوا تيليشارجي نرجع للجلوبال مابر ونمشي نحل ديريكتومون. alors بعد il suffit de glisser comme ça. تحط bien sûr تحط لهنا يس باش يرجعها او متر. اوكي دونك لهنا طلع لي ديجا MNT نوع اخر. دونك هذايا يجيو 3 فيشي. نخلي انا الفيشي هذا الوطني بالكل. ديجا لهنا تلاحظوا اللي MNT سي با لو ميم مش كيف. دونك لهنا تراو اكثر ديتاي فوي. دونك لهنا فما اون بتيت en profondeur. تنجي نشوف نعمل اون كوب توفو pour voir la différence. دونك نجي لهنا نعمل كوم سا. دونك لهنا فما قلت عليه ان بتي تالو. وي ماني ان بتي تالو. دونك لهنا نراو الكاليتي خير. ديجا كله اقل من 0 متر ويوصل حتى شي ل 6 متر. اذا كان نعمل لا ميم شوز هنا ولاو عندي 3 لي 3. نعمل اون كوب على البحيرة. نكوب على البحيرة كوم سا. دونك تلاحظوا كوم سا. نبداو من هنا. دونك هنا عطاتنا 9 متر وسي بلا. 9 متر هذا بالنسبة للأسختيام. الوغ بالنسبة للأستاغ، بالنسبة بليتو هذاك الأولاني أستاغ، بالنسبة للأسختيام موان 6 بلا. وبالنسبة للثالثة دونك فوايي تلقاو اون ديفيرونس. فوايي دونك فما اون ديفيرونس ما بين لي 3. باهي الوغ بالنسبة للأستاغ هذايا on va faire maintenant une coupe topographique ما بين alors qui traverse جبل سيدي يحيى et جبل comment ça s'appelle et جبل عباس. donc on va faire une coupe topographique تبدا من هنا حتى يمشي لهنا. باهي alors première option. alors نجيو لهنا bien sûr pour afficher لازم نخليو l'MNT. donc on va garder le troisième MNT alors هذاك. alors نجيبو هذه لهنا comme ça. باهي نقصو شوية في الانتنسيتي نتاع l'MNT باش نراو خير الكارت. voilà. donc qu'est-ce qu'on fait? on va faire une coupe topo. نجيو لهذه. alors نجيو من الجبل هذا حتى يمشي لهنا حتى للسومي. voilà. نخليوها كوم سا. alors بالنسبة للإشال دي زالتيتود ماذا بينا ديما نخليو 1 سنتيمتر. ديما 1 سنتيمتر لهنا. 1 سومي 1 سنتيمتر représente 20 متر. donc 1 سنتيمتر représente 20 متر. donc هذا البرومي بروفيل. باهي نجيو لهنا باغ اكزومبل انا نحب نعمل بلوزيور بروفيل. نجي لهنا هكا. نجي هكا نعمل كوم سا. باهي كوم سا. alors شنو باش نعمل؟ باش نعمل مش 3 كيلومتر جو فيغ 5 كيلومتر 5000 متر. ابلاي اوكي. دونك شنو باش يعمل هو باش ياخذ في كل باش يعمل بيربونديكولير على الاكس هذايا اشاك فوا باش يعمل اون كوب. دونك نجي لهذايا ونبدا نعمل كوم سا. كل مره يعمل اون كوب
Oui. Donc, une coupe. Bien. Alors, je vais voir tout ça en 3D. On va le Save Profile هذه ونحط له All Cross Profiles. OK. Donc, سجلهم الكل. كل سجلهم. On a plusieurs coupes. Donc, coupe. Du coup, on va les visualiser en 3D. Donc, باش نبدلوا الباك نتاع اللون نتاع الباك جراوند يسوفي نجيو لهنا. Alors, نمشيو 3D profile view profile propriété donc display options نمشيو لهنا background color نحط اللون اللي يساعدنا. Mais généralement le noir. Et l'année, je peux jouer aussi sur l'exagération. Donc l'année, je vais exagérer 10 fois, disons 10 fois. Donc apply, OK. Donc, طريقة هذه نحصلوا على un profil en 3D qu'on peut par la suite l'enregistrer et l'exporter que ce soit à ArcGIS ou bien à la AutoCAD, etc. Alors, je vous remercie.